ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋን ምሕረትና ክርስቶስ ምስኩልኩም አና ሐኩም ሰላህ ዲኔ እዝን ዝበለጸ ማዓልት ዝበለጸ ቃል ንካፈለሉ ፕሮግራም ናይ ሎም ድማ ነዝ ማዓልት ዝሆነ ህይወት ቃል ክንካፈሊና ሎም ንካፈሎ ቃል ካብ እግዚአብሔር ዘይጽቡቕ ነገር አይመጽእን ይዝብል ካብ እግዚአብሔር ዘይጽቡቕ ነገር አይመጽእን አሕዋት ሕሰቡ ካብ እግዚአብሔር ምንም ዘይጽቡቕ ነገር አይመጽእን ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኸምዚ ይብል ያዕቆብ ምዕራፍ 1 ያዕቆብ ምዕራፍ 1 ጥቅሲ 17 ጽቡቕ ውህበት ሙሉእ ውህበት ካብ ላዕሊ ካብቲ ለውጢ ወይስ ምምላስ ጽላሎት ዘይብሉ አቦ ብርሃናት እዩ ዝወርድ بخرو فطرات من أنتم كوني ديو كم فقادو بفقاد أملاخ زولدنا ريهم كاب أملاخ انتاي كم زوردن أملاخ دما نزنا جرز خمزي لوطن يعقوب نجيرونا كاب إجابير تبو وهبتن ملو وهبتن يزورد إجابير أملاخ تبوون ملو إنكم مهب أي لوطني مخنياتو إجابير أملاخ بباهري ماننتو برهان سلازخونه برهان كأنا يتبو نجار مجلس سلازخونه كبرهان قال حما نجار سلازي واتس كاب إجابير زي يتبو نجار هاي واتسني سلاز أبيوتكم زماتكم نجارات تريوه أملاخ كفتنني ليو أملاخ كم زخ جبرني لي أي تبولو تبو نجار أنت زي كوينو كاب أملاخ يكونن مخنياتو إجابير كاب وزي تبو نجار أي واتسنيو إجابير بخوفو نجار نمان نمسب أي فتننيو إجابير حما نجار كاب ونفترة أي متسنيو متحف قدوس كزارب كله أبياكم بعرف حدا العليلكم أبعث سلسته أملاخ بأوكي أي فتنن بعلون حدوكو أي فتنني مو حدوكو مستفتنا أملاخ فتنوني أي بال ريخم إجابير نما نمسب فوق نجار أي فتننيو نمنتاي مخنياتو كابو زي تبو نجار أي متسنيو أملاخ نما نمسب بحماء من قد أي فتنني بحماء من قد أي كتسنيو واي مخنياتو أملاخ برهانيو እግዚአብሔር ብርሃን እዩ ስለዚህ ካብ እግዚአብሔር ካብ ፈቃዱ ካብ ልቡ ካብ ሐሳቡ ዝመጽ ዘበለ ኩሉ ጽቡቕን ሙሉእን ሰናይን እዩ ስለዚህ ሁሉ ጊዜ ሓደ ነገር ሕሰቡ ካብ እግዚአብሔር ዲት ጉዳይ ካብ እግዚአብሔር አይኮነን በቀሊል መንገድ ክትፈልጡ ትኽእሉ ኢኹም እቲ ነገር ጽቡቕ ዲዩ አይኮነን እንድሕር ጽቡቕ ዘይኮይኑ ምንም ጸሎት አይድልየኩም ምን ካብ አምላኽ አይኮነን ምክንያቱ ንገለገለ ነገራት ሙጻም ምጽላይ አይድልዩም ምክንያቱ አብ ሁሉም ቶም ነገራት ናይ አምላኽ ፈቃድ መፍላጥ ክትፈልጡን ትኽእሉ ኢኹም ዘይጽቡቕ ዘበለ ኩሉ ርግጸኛ ሆይነ ክነግረኩም ካብ አምላኽ አይኮነን ካብ አምላኽ ዘይኮነ ድማ አይትቀበሉዎ በህይወትኩም ምክንያቱ እግዚአብሔር ከማንነቱ ወጻኢ አይማላለስን እዩ ዘፍጥረት ምዕራፍ 1 በተደጋጋሚ ዝድገም ቃል እንታይ ድብል እንድሕሪልኩም ጽቡቕ ኮነ ድብል ቃል እዩ ኣብ መጨረሻ ብዙሕ ጽቡቕ ኮነ ኢሉ ንምንታይ ምክንያቱ እቲ ብርሃን ዝኾነ አምላኽ ይስተኻኸል ስለዝነበረ ካብኡ ድማ ዘይጽቡቕ ነገር ስለዘይመጽ እዩ ኣሕዋቲ ካብ እግዚአብሔር እንታይ ዝመጽእ ተልኩምኒ ካብ እግዚአብሔር ጽቡቕን ሙሉእን ነገር ይዝመጽእ እግዚአብሔር ካብ ዝወጻኢ ምንም ነገር ኣብ ህይወትኩም ክገብር ኣይክእልን እዩ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ሮሜ ምዕራፍ 12 نحركيلكم رومي معرف 12 خنزيبل أمبارتي أحواتي نسقاكم نهياون قدوسنا أملاخ بهزبل المسوات جيركم كتقربوا بمحرة أملاخ معدكم اللهو إذا مالت اتيناي أمرو منفساوي أقول قلوتكم يو اتسناي بهزبلن ملوء فقاد أملاخ انتاي مخانو ما أنتي كتمرمروس بمحدث حسابكم تلوت أمبر نزع على مزيئة أيتم سلوا زجرم نجاري ريخمو نيجزابير حساب نيجزابير فقط سناي ملوء بهزب بلي بقع إجزابير كابز وصا فقط نعخي بولون كابز سناي ملوء بهزب بلن فقط وصا نعخي بولون فقط كل جزينا عخا فقط كل جزينا عخي سناي ملوء بهزب بليو أبز سناي ملوء بهزب بالفقد أملاخ كتنبري الشيء إجزابير فقد سلذا أبنا جراتكي زي سناي زي ملوء بهزي بالنجر أنت دا أتري إلا خوانكي بالنازريت بيسوع سميل كسبريو أملاخ فتنا نخيه له عيت بالي فقد يكون إجزابير بو خحلفكي فقد أملاخ بسناي بملوء بهزب بالمنجدي كتحلفيو أبزخت نبري الشيء أملاخ فقد إجزابير أملاخ يبارككم أملاخكم فقدو سناين ملوءن بهزب بالني آمين ስለዚህ ሎሚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትኩም ወሲንኩም ክትቀበልዎ እትደልዩ እታ ኣብኡ ዘላ ናይ ዘለዓለም ህይወት ክትቀበልዋ እትደልዩ እዛ ጸሎት እዚኣ ጸልዩ እግዚአብሔር አቦ
ስለወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስግነካ አለኹ يأمن الله ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአተይ ከም ዝተሰቀለ እዳ ኃጢአተይ ከፊሉ ከም ዝፈጸሞ ስለይ ከም ዝሞተ ብሳልሰይቲ መዓልቲ አምላኽ ካብ ሞታት ከም ዘተንስኦ ኣብ የማን አምላኽ ከም ዝተቀመጠ يأمن الله ኢየሱስ ክርስቶስ ናይ ህይወተይ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ አምላኸይ መድኃኒዬን እዩ ካብዛ ሰዓት ንክርስቶስ ብምቕባለይ ሓድሽ ፍጥረት ውሉድ አምላኽ ኮይነለኹ መንፈስ ቅዱስ ብሽም ኢየሱስ በእምነት ናብ ውሽጠይ ይቕበለካ ኣለኹ አሜን እዚኣ ጸሎት ድጸለኹም ብጣዕሚ ቋሓጎሰኩም በዚ ታሕቲ ዘሎ አድራሻና ኮንታክት ግበሩና ኢኹም ሰድለይኩም ሓገዝ ክንለኸልኩም ኢና ሻሎም